السلام عليكم. اليوم بنقول لكم ايش الفرق بين اليمني والسعودي. ادخل التيك توك على طول تحصل فيديوهات كثير منتشره، ما هو الفرق بين اليمني والسعودي. نقول خلاص باشوف، تشوف الفيديو يقول لك الفرق باللعبه، طلع لك اللعبه، يختار اسوأ لعبه يعني رجال يلعبوا بنفس النسوان حق السعوديين، يقول لك هذا لعبه الاخوان السعوديين، ويختار لعبه رجولي حق اليمن، قال هذا الفرق بين اليمن والسعوديه. يعني ايش ما هي الفائده من هذا المقارنات؟ لماذا نحب ان نكسب العداوات بيننا احنا والناس؟ ما قد شفت ولا واحد سعودي يقول الفرق بين سعودي ويمني، ليش؟ وتشوف الذي نزل المنشور هذا والله انه مغترب بالسعوديه. انا بالنسبه لي سرت السعوديه، والله العظيم انهم ناس طيبين ويحبون اهل اليمن. مجرد نقول لك من وين يا اخوي، تقول لها من اليمن، والله تحترمك كانه شاف ملك، يحترمك ويقدرك ويعزك. لو جينا للصح ليش ما نعمل مقارنه بين اليمني؟